سلام، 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 سلام. ایره مینگرین، ای اولین پرنک از ماست خو. ایره از ای پیش که بود زیبا جان خبر نداشت، ولی ما ای کار مونم. هیچ وقتا ده ای فکر نبودم، هیچ وقتا، از خاطر که ما زیاد خوش دارم که زیبا جان موی خو دراز بله، ولی گفتم بیا که یک پرنک خطرناک کنیم. زیبا زیاد موی خور خوش داره، زیاد زیاد نگاه مونه ماشاءالله. باز شما می‌بینین مویش هم زیاد دراز استه، ولی امروز ما تصمیم گرفتم که مویش را قیچی کنم. ولی پیش از ای ما تازه از اودوسوگ آمدیم. خبرین شما که ما ده اودوسوگ مسافرت رفته دیم، اینال تازه رسیدیم. ما می‌خواستیم یک حمام کنم، ولی زیبا رفته خو کده، خو خو کده دیگه، یک چیم خو کده. بیا که بوریم مویش قیچی کنیم. باز بینگریم که چی کار مونه. خدا خیر پیش کنه، یا خدا دیگه کمک کن. زیبا زیاد موی خور خوش داره. باش تکن چی کار میشه. بریم. زیبا جان، زیبا، هلو، هلو، زیبا، زیبا، هلو، هلو، کجا خو رفتی؟ مویای تره قیچی کدم. ببخشی از خاطر که زیاد درینگ قیچی. زبی. زبی. آه؟ ای کارم چند خورده داره که مره انجام میدی؟ ببخشی. ای چه هسته؟ مذاق کردم، مذاق کردم. کجا مذاق کردی؟ چای سرخ بود، چای سرخ بود. نه، فان پرنک است و ایره مده. پرنک بود، فان است. کجا ایزی پرنک کدو داره؟ کجا پرنک کدو داره؟ خانه مردار کردی با ایره مده اسا. مردار کردی، نه، حتما گرفتی مردار کردی. قیچی، مویم پرنک شده، مویم پرنک شد که تو بکنی؟ ولی آلی نکو دیگه، نه، باز چی میشه؟ اعصابم خراب میشه. برو. خراب شد. نکو، برو. برو، آخری دفعه باشه که تو مذاق کنم یا لوگ. مذاق نکو دیگه، تلفن میدانه.